أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه ونع ونعمه فيقول ونعمه ونعمه فأكرمه ونعمه فأكرمه ونعمه فيقول نعمه एक आवाज रखें। नून आइन जबर ना, आइन जबर आ, ना आ। एक आवाज, आवाज को बीच में बंद नहीं करें। ना आमा, ये आवाज बंद हो रही है, एक ही आवाज रखें। فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه في فأكرمه ونعمه فأكرمه ونعمه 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 ना, नून في जबर को साफ पढ़े, नून के जबर को। ना, ने नहीं, नअमा ونعمه वनअमा। ونعمه बीच में आवाज को बंद नहीं करे, आवाज को दरमियान में रोके नहीं, जारी रखे इसको। नअमा, नअमा। نعمه शाबाश। ونعمه फयकूल فيقول रब्बी अकरमन। فيقول ربي أكرمن मत करे। फयकूल रब्बी अकरमन। فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن. وما وأما وما فأما وما وأما إذا ما ابتلاه فأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فقدر فيقول عليه فقدر عليه رزقه فقدر عليه رزقه शाबाश। ويقول ربي أهانن मत करे। ويقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم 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 ولا تحاضون على طعام المسكين
ولا تحاضون على طعام المسكين वतकुलून, अगला पेज खोले। वतकुलून التراث أكلا لما وتأكلون التراث أكلا لما وتأكلون التراث رموتا وتأكلون التراث وتأكلون التراث تراث أكلا رموتا करे تراث وتأكلون التراث أكلا لما وتأكلون التراث أكلا لما أكلا لما أكلا لما وتحبون المال حبا جما وتحبون وتحبون المال حبا جما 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 كلا إذا دكت الأرض دكا دكا كلا إذا دكت الأرض دكا دكا मत पूरा करें। कल्ला इज़ा दुक्कतिल अर्ज़ु दक्कन दक्का كلا إذا كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجاء ربك والملك صفا صفا والملك صفا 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 والملك صفا صفا मोटा करे, बहुत मोटा है। والملك صفا صفا والملك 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 صفا صفا और मोटा करे। والملك صفا صفا शाबाश। अब दोबारा शुरू से पढ़ें। أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه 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 فيقول
فيقول ربي أكرمن. शाबाश। आगे। वअम्मा इज़ा मब्तलाहु फ़क़दर अलैहि रिज़्क़ह फ़यक़ूलु रब्बी अहानन। وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن. فيقول ربي أهانن। فيقول ربي أهانن. كلا بل لا تكرمون اليتيم كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين ولا تحاضون على طعام المسكين ولا تحا ता बारीक पढ़ना है, हा को भी बारीक पढ़ना है और दौत को मोटा पढ़ना है। वला तहा वला तहाऊन। जी। ولا تحاضون على طعام المسكين तहाऊन में कितने अल्फी मत करना है? 5 ألف. शाबाश माशाल्लाह। वला तहाऊन अला तामिल मिस्कीन ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتأكلون التراث أكلا لما أكلا لما أكلا لما शाबाश। وتحبون المال حبا جما وتحبون المال حبا جما جما غنى جما كلا إذا دكت الأرض دكا دكا كلا إذا دكت الأرض دكا دكا كلا إذا دكت الأرض دكا دكا كلا إذا मत करो كلا बेटा। كلا जी। إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجاء ربك والملك صفا صفا बहुत मोटा करें। صفا صفا पीछे से पढ़ें। वजा रब्बुका। وجاء ربك والملك صفا صفا